السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے وے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، خیر ہووے۔ جلدی چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تے جتھاں وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے اک ٹریکٹر گھن کے آ گیا۔ 2012 ماڈل، گرین 14 آنے ٹریکٹر، ٹوٹل جینوئن، انجن بند، ٹائر جینوئن، شو جینوئن، پیٹی دا رنگ سب کجھ جینوئن، کل قابل تے اپنا نمبر لگا ہویا، میکینیکل پورا، انجن گیئر اس دا وی پورا ٹریکٹر۔ ایہہ ٹریکٹر توں تکو، جس نوں پاس آوے، رابطہ کرو، آ ونجو تے گھن ونجو۔ باقی ٹریکٹر ڈیکھسو، گرین ہے، 2012 ماڈل ہے، نمبر وی لگا ہویا، بیٹری ڈیکھ سکدے وے، سیلف سٹارٹ، میکینیکل چنگا، اگلے ٹائر 13، 14 آنے، پچھلے 10، 11، 12 آنے، جینوئن۔ پیٹی دا رنگ چیک کرو تسلی دے نال، پیٹی دا رنگ ڈیکھ گھنو، کنڈیشن ڈیکھ گھنو، آوے تہاکوں پاس تاں آ سکدے وے۔ بیک سائیڈ چیک کرو، کل قابلہ ڈیکھو، ہک کونی لگی کھلی، کل قابلہ ڈیکھ سکدے، ٹوٹل جینوئن کھلا ہے۔ باقی ٹریکٹر دے تساں بیک سائیڈ توں بعد ٹریکٹر ٹائر رم ڈیکھو، ٹوٹل جینوئن رم ہن، بالکل صاف تے ستھرے رم ہن۔ ٹائر تہاکوں نظر آندے پئے، 11 آنے ٹائر ہن جی، جینوئن جینوئن۔ باقی مڈ گارڈاں توں شو تک ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، بالکل ٹریکٹر دی ترٹ بھن بالکل کونی۔ ایہہ چیک کرو تسلی نال، 12 ماڈل، نمبر لگا ہویا، ٹائمنگ وغیرہ ٹوٹل جینوئن ڈیکھسو۔ باقی بالکل صاف تے ستھرا ٹریکٹر ہے۔ پمپ تائیں ڈیہدے پئے وے، صاف تے ستھرا، بالکل ترٹ بھن اس ٹریکٹر چ کونی۔ ٹریکٹر دی لوکیشن ہی ڈسنے آں۔ باقی ٹریکٹر تساں تک گھنو تسلی نال، تہاکوں پاس آویندا ست اٹھ، بسم اللہ۔ چیک کرو ایہدی کنڈیشن، مکمل لک چیک کر سکدے وے، کنڈیشن ڈیکھ سکدے وے۔ ٹریکٹر تسلی نال ڈیکھو، جس نوں پاس آوے رابطہ کرے، آوے گھن ونجے۔ چیک کرو ٹائر، ٹائر ڈیہدے پئے وے، کنڈیشن ڈیہدے پئے وے، انجن گیئر اس دا اوکے تے۔ باقی ٹائراں دی کوئی تڑکاں وغیرہ کونی، ٹوٹل جینوئن ہن۔ باقی دی ڈیمانڈ وغیرہ تہاکوں ڈس ڈینے آں، تہاکوں پاس آوے تے آ سکدے وے، لوکیشن ڈس ڈینے آں تے آ کے گھن سکدے وے۔ ٹریکٹر تساں ڈیکھدے ٹوٹل جینوئن ہے، بالکل نہ ترٹ نہ بھن اس ٹریکٹر دی۔ تے باقی جیہڑی لوکیشن ہو گئی ضلع بھکر دے، بھکر the location تہانوں ڈس دتی۔ باقی جیہڑی ایہہ ٹریکٹر تساں ڈیہدے پئے وے، ٹوٹل جینوئن، 14، 14.5 آنے ٹریکٹر کھڑے، ٹائر اگلے پچھلے تاں جینوئن کھلن، کل قابلہ سارا اپنا کھڑے، ٹریکٹر the number لگا ہویا ہے تے لوکیشن ضلع بھکر دے وچ کھلا ہے۔ باقی ٹریکٹر تساں تسلی نال ڈیکھ تے مڈ گارڈاں تائیں پورا کھلا ہے۔ باقی ٹریکٹر دی قیمت تہاکوں میں ڈس دیواں کہ ایہدی مالک دی ڈیمانڈ کتنی، اوہ کتنی ہے۔ باقی ہر گل تے پیٹی سیلف سٹارٹ ہے۔ باقی تے قیمت جیہڑی مالک دی کریندے پئے تقریباً اس ٹریکٹر دی، 12 ماڈل ہے تے 15 لکھ ڈیمانڈ ہے۔ موقع تے کمی پیش تھی ویسی، 14.5 ماڈل تے بڑھ ویسی۔ 12 ماڈل ہے، ٹوٹل جینوئن ہے، ہک مالک کول ہے تے بالکل مالک آپ کڈھایا، اسے کول کھلا ہے۔ جس بھائی نوں پاس آوے، اوہ رابطہ کرے، ایہہ نمبر ڈیندا پیا، اس نمبر تے رابطہ کر کے آ سکدے وے۔ اللہ حافظ۔